الرحيم وبه نستعين. قوة ماضي الأفعال بالتامز والسم بالنون فعل الأمر إن أمر فهيم، والنون إن لم يكن والأمر إن لم يكن للنون محل. فيه هو اسم. فيه هو اسم النحو صح وحي هل. الله. وماضي الأفعال أذ إضافة ماضية بال أفعالي فا دبا كلامي به ماضي، يعني سمعنا مني به. بله. أو ماضي جفعلة. بله. أي فعل عام. بله. بله أسمع. جوان فعلة ماضي. بله. ودبكو ج إضافة صفة بالموصوف با جوي قبيلة. بله. يعني الأفعال الماضية. الأفعال ماضية. الماضية. أمانة خوش قيد بكن ذهن خدا نوت بكن جي شاشنا إن شاء الله تشيبو. بله. بله أسمع. لك ياش قبيلة إضافة صفة بالموصوف با تقدير خدا الأفعال الماضية يانجي لسر معنا من هي إضافة. بله. إيه ماضي فعلا. نعم. أماضي خو مفعول مزه. بله. بله. مز ليش مازه يميز. بله أسمع. أرجو بمعنى ميز. بله. وقتي. تمام. وماضي الأفعال مفعول مزمنكو بالتاء ليش مو قلت بالتاء لا قلت بالتاء. بله. بالتاء جار ومجرور جي متعلق بالمزمة. بله. بله أسمع. يعني مز ماضي الأفعال بيتا. بالتاء. بله. تمام كان تابي بالتاء الساكنة بالتاء ساكنة. ساكنة بالتاء ساكنة. ساكنة كان يعني تاء ساكنة. تمام بابا. بله. نيجا وكنا صارت. بله. ضربت وري. بله. التاء ساكنة. ساكنة مز تمييز بك. بله. وقت. بله. ده وقتنا عن قسميه. بله أسمع. جهردو قسم قارشي. بله. جهردو قسم قارشي. قارشي في عليه شنو؟ اسمه وحرف قسيمه وي. بله. نه قسمه وي ها. çünkü her sel ser hev قسم كلمة. كلمة. بله. ايه كلمة. كلمة. ما يفعل. بله. بله. وانا قسم لأبج هبرا جوان را تيغوتن قسيم يعني قسمة ايه همبرهم. بله. ايه قاشي مس جمازة يميز تمام بابا؟ بله. لا لا شيء ناو ماضي ماضي افعال مضارع امري. بله. قسيمي وين؟ فعل مضارع وامري. بله. أمانة تب قسم ج فعلي. بله. فعل هي قسمة لو كان مبهب شاشكة هي فعل قسمتي ج اه، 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 كلمة. بله. مفهوم كيف؟ بس. قسيمة فعل ماضي فعل مضارع وأمر. أمر. بله. جيبوا؟ بله. بالتاء الساكنة بتاء ساكنة. بله. بو آه آه عن قسيمه أم عن قسيمه يجي ديسا متعلقة بمزبوط مزبوخ متعدية. بله أسمع. جمازة يميز. يميز حتى يميز الخبيث. Mîna tayyîr. Vê Qur'anê de. Binê muteaddiye kalê min. Çêbû? Erê erê tu temyîz bike veqet. A sakîne o ve keza bi ta'il fail. Wiha renge bi ta'a fail. Esasen esasen ku go ve madiyel ef'ali bi ta. Miz bi ta. Mutlaq ku. Belê. Ji xwe îcabî bigotana we keza bi ta'il failî nedikir. Belê. Tamam? Hema bi awa bigotan bi ta es-sakineti vel muteharriketi. Belê. Ve ta'il faili el muteharrike. Belê. Awa bigotan. Çünkü bi ta elif lam ser et-ta ê ahda xaricî. Ku çi bû? İşaretê bal çima? Digot bi ta fealte ve etet. Ev işaretê bal wê tê. Belê. Mehûd ew têya pêşî derbas bû. Belê. Çêbû işaret. Îca ku keza gotiye sankî nekete binê taê. Sankî nekete binê taê. Ev ya nexweş tê welleh. Tiştê elfîamê ser ê erdê bin. Mehûd ew têya pêşî derbas bû. Ê tiştê derbas bû di fealte û etet de. Yanî a muteherrik û a sakin. Ê wê çav gote bi ta'i sakinetî û ve ta'il failî el muteherrik. Çünkü veya fail pêva bize. A sakine nabe fail. Alametê Belê. Ve keda bi ta'il fail. Îca wa wilo gotiye yani ev bi min nexweş e. Ve keda bi ta'il fail. Lê fealte, fealtî, fealt. Kale fi şer'in kafiyetî. Kale Şerh kafiyetî. Ha ê musannifê şerha kafiyê de gotiye. Gotiye çi? Gotiye çi? Gotiye çi? Keenne metnel kafiyeti. Gotiye çi? Vat peyvira ibaretê. Ve ana bizalike alameten tehtassil mevdu'a lil müdiyyi. Tamam avî got. Ya belê. Şîşe me şîşe ne tî dixînamê. Erê. Ana ew huniye. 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 Evana ji wan fi'lê ku bina malûmê wan jî bina mechûl tê xwendin. Belê. Ev ji wan fi'l. Belê. Çawa paşiya elfiyê da. Ve ma bi cem'ihi unitu. Yani qesabtu. Tamam? Belê. Ev ji wan fi'lê ku bina mechûl tê xwendin. Belê. Gelek fi'lê hene. Bu şekli. Belê. Tamam kir? Belê. Ha. Dike ünye. Ev jî belê uniye. Uniye. Kesin. Belê. Ha. Demek ki kâle fişer kafiyeti gotiye çi? Ve uniye bizalike musannifê qesd kiriye. Belê. Bi wê ta'a tedî bi wî mumeyizî. Belê. Tê? Tê. Qesd kiriye bizalike bi alameti. Tê ku tê ye. Alameten mef'ûlê uniye. Belê. Mef'ûlû bî. Belê. Tamam. Belê. Qesd kiriye bizalike bi wî mumeyizî bi wî mumeyizî alameten alametekî Belê. ku tehtassul mewdu'a lilmudî ولو كان مستقبل المعنى وتختص الموضوع Belê. للمضي أو كيج مرافرة معنا بك سيد شريفة جرجاني كاتب كيف عمي جوزي كاتب كيف براني كوزي يمزكي قال في شرح الكافية وهي علامة تختص الموضوع. وهي علامة Belê. أوجي أولا يا زرار ناكل بلى صح. أب كي علامتك يا. Ku تختص الموضوع kêm e yani esas عنية heye. بله. Erê kalê. بله. Şimdi وعنية بذلك قصد كريه مصنفه بذلك بوي مميزي. طيب بله. ها؟ يعني أو تي يعني كو مميز تي. علامة علامتك كي علامتك يبقى شو ما بيجي معنا. شو برسوني بيتش لا. تختص الموضوع للمضي يعني الماضي هذا. آه يعني شو ماضي؟ خاص كريت نفتا. موضوع الماضي. نابلة. يعني نعم. صفتي بعلامتي تختص الموضوع. الموضوع مفعولة تختص. بله. بله. الموضوع يعني بالموضوع. بله. تمام؟ هذا كل لازمية. بله. مسؤول مسعى خاص. يختص. بله. ليه؟ لازمية أغلب لازمية. يعني تختص الموضوع للمضي. يعني بالموضوع. بله. للمضي. أم للمضي متعلقة بالموضوع. بله. متعلقة موضوع بله. بالموضوع هذا. يعني مقصداوي بوي مميزي بتي بله. بله. أو علامتك خاصة الموضوع يعني الفعل الذي وضع بله. للمضي. الماضي. كيف الفعل يصير مشتقة ايه مقصود. بله. معنى عبارة أفكاري. بله. قصد كده مصنفه بله. بوي مميزي بتي قصدا شكرية علامة أو علامتكم صفتي وعلامتي تختص الموضوع وخاصة بوي فعل هاتية دارين للمضي. للمضي. شو ماضي؟ يعني خاصة بوي فعل هاتية دارين جماعة. بله. هذا شو مشكلة؟ بله. صوص. بله. جاء كان يقول ولو كان مستقبل المعنى. ها اجا شندي بمعنى وفعلجي ها؟ بله. بله. مستقبل به. بله. بله. oldu mu? بله. Yani ve fi'la ورنگی هاتیه دانين بأصل خدها جماع ديرا ولو كان مستقبل المعنى نه. بله. اگر چقاسا معنوي مستقبل بشي. مثلا شرموني وضع جدا تقول ونفخ في الصور. ونفخ في الصور. كويس ماضي بله. نفخ هي نفخة سوري مستقبل دوتي. يعني تحقيق الواقع. اما بله. معنى هاد شقاسة سر استقبال يجي. وضعي وضعي كريه جماعة. بله. وضعي وضعي كريه جماعة. بلکه از آن وقوع ویژه متحققة وك ماضي لا يكون. tabi بله. او ayrı حكمة دين بله. المعنى. هذا الشيء محاكاة كالوقوع وكالوقوع. ها ساعتها كالواقع. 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 أري بله. يعني أو يا حكمتنا آيري. بله. بله. أو حكمتنا آيري. ماضي. أما وضعي وضعي كريه جماعة. ماضي. بله. جماعة فهم كيف؟ بله. بله. يعني أو فعله أو علامته يكون موضوعة. بله. خاصة بنقول موضوع وفعله موضوع. يعني دلالتك بله. أو فعل لسان ماضي. ماضي. فهمت كيف؟ بله. بله. ولو كان مستقبل المعنى. أجا شدي معنوي مستقبل. مستقبل. بله. إن شاء الله تشيل بله. صوص. كنت بيعنية يعني خدية كافية ها. بله. مصنف يعني. ابن ماضي. بله. شارح دبيكم مصنف يا قصد. بله. بله. أو جبردار. بله. وسم بالنون. وسم. بن ليش وسم يسين. بله. وسم معنى علامة. بله. دي لو سر دي ما جو بسيط بالسموه بله. كوفيد مش وسم. وسم. بله. وسم تي ما تقول معنى علامة. بله. بله. وسم بالنون المؤكدة. المؤكدة يعني تبقى علامات. بله. نيشان. بنوني. بس من فعل أمري. فعل أمري البته. وسم مأخوذش تسيبوي مشتقش تسيبوي. بله. سم بالنون المؤكدة. تبقى علامة نونة مؤكدة. بله. يعني نونة مؤكدة اجعل يعني. بلى. بقى علامات بله. اشترى فعلا. فعل الأمر. فعل أمري. بلس. يعني سم فعل الأمري. بله. تقدير أخذها. بلا سبح. فعلا مفعول اسم. اسمية بلا سبح. علامات بك فعل أمري. بنا. بتشي؟ بالنون. مؤكدة. بله. بنونة مؤكد. مؤكدة. خلاصة معناه بنونة مؤكدة بقرنا علامة فعل أمري. بلس. وقدر بس. بله. ده تبقرنا جيراجي. Çünkü كنا قلت إن أمر فهم. بله. فعل مضارع جد كده. بلس. بله. أو جي مؤكد. بلس. تبقى بدوني. بله. بله. نه إذا قلت بك علامة فعل أمريرا إن أمر فهم عما يقبل. لأنك أمر بفعل فقالش فعل أمري. بله. لا شو فعل أمري بأمر قبول بفعل. فيه أمر. لا لا لا. بلس. يا قابل فعل أمري بش خو أمر جل في تفعل كده. بلس. أمامك وينا. بله. أو تشتكوا قبول كل خينوني معناه أمر جبره. ها بلس. ليه؟ أو تشت. بله. بلس. ليش بخاطرك فعل مضارع عجبك. بلس. بلس. ليه إن أمر فهم عما يقبل. اگر بيت فهم كرن أمر جوي تشتي جوي صيغة وي لفظة بلس. وي فعلة. بله. يقبل كوتشي يقبل النون. وقبولا نون الخد. بلس. لأنك أجر قبولا نون الخد بك. بله. أو أمرين ندفن كرن. بلس. أو نفع. أمر جي نافع كرن أو نفع لا. بله. بله. بلس. شو ما نفع كرن. بله. بلس. عما يقبلها يعني النون. ليس علامة فعل أمر دتشتن. نوري. بله. بلس. قالت معنى أمر بدفع عن كده. بله. كلمة معنى أمر بدفع عن كده. طلب. بلس. طلب. بله. وري قصد ويجي قبولا نونا تأكيد. بله. بله. يجي قبولا نون تأكيد. نونا تأكيد. تمام بابا. بله. بلس. جديد بي. تمام. فعل الأمر إن أمر فهم. بله. ليه مجبور أو كل بوك زينا تبصنا وعما يقبل. بله. كان بدي بفعل أمريش. بأم بك علامة فعل أمري. بله. فعل أمري أو اصطلاحي. بله. شرطك إن أمر فهم. بلس. أو أمر لغوي. بله. أمري لغوي. لغوي جي بيفعل. بلس. دور شنب. ما بله. في هو الدور شنب. يكون لغوي يكون اصطلاح. بلس. بو. بله. آه. إذا دبيك قلت عما يقبلها احترازا قابل كتبي بس ليتك تضربن تضربن ليتك تدريب. تضربن هذه معنى إشارة كيف مخاطبة كلية بله. أجوب معنا شبتة جوب معنا جبل. شبتة بلس. إذا والأمر أمر. بله. أنا أول متن أمر إن لم يكن لمحل أريه النون. أجتنا للنون جنونرا محل ج. بله. ياخذ حلول. هذه هو المسألة. وقوع. بله. فيه ها ده أمرنا. بله. ده أمرنا. وشغل هو اسمه. اسم. ها أو يا اسمه يعني اسمه فعل. لقاء لقاء. ها إذا قال من هذه أمر. بله. أمر إن لم يكن للنون محل. بله. الجملة إن لم يكن للنون محل خبر الأمر. بله. خبر الأمر. الأمر. جيبوا إن شاء الله. بله. إجاك على من؟ تناقض شيء قلنا الله بله. تناقض شيء قلنا بله. لو أمر به. ها؟ بله. شوا نوني الخضيرة تتبع. بله. بله. محل تتبع. أمره جات حكم تكنسل أندية بله. بله. أمر أجر نوني راح حلول تنبت. بله. بله. وقوع تنبت. تناقضين أنا والله. بله. بله. لما برا أمر هاني بين. بله. ورد معنوي. إذا كنت بيفو أو اسمه فعل. أو يا اسمه فعل. أبيان ما يحمل كنسة الأمر. بله. Çünkü tenakkud ziddiyeti dinava kelamı bir de بله. İnşallah şey mi? بله. من لا ما قلت يجبوك في تناقض راكة بله. بالمضاف مقدر. بله. أي مفهم الأمر. بله. مفهم الأمر. بله. الأمر ليه؟ نعم. وعام مفهم الأمر. هذا اسم فعل. بله. بله. معنى أمري. بله. وري. بله. مفهم أمري نعم. İmam Siyuti dedi ince ince dokunmuştu. بله. Tamam kardeşim. Evci berda. بله. Aha. Demek ki yek bibece çıma mudaf mukadder. Yani بله. بيجي إشارة بالك حملة إن لم يكن للنون محل سري يعني خبري سري ممنوعة. بله. بله. شيء نابك عليه. بو. بله. آها ليه ممنوع السد فعل عندي çünkü تناقض شيء بله. تناقض كده. شيء بو. بله. بله. إذا جبوك تناقضين راكب بو مفهم الأمر. بله. بله. تشتيكو أمري أري بله. ددا فهمك. بله. تشتيكو أمري ما قلتش ددا فهمك. بله. إذا ددا تقول مفهوم الأمر. بله. بله. أوجد بله. بله. أما مشهور تمام السيوطيات مفهم الأمر. بله. مفهم الأمر. أمر. أو تشتيكو أمري بدا فهمك. بله. تشتيكو أمري بدا فيك. بدا فهمك. يانا أجر أم مضاف مقدر نكن حملة خبري لسان مبتدا. بله. تحمل كيف سري تناقض. قدر. بله. شوا أمر به أو قبولات من الخرج. بله. بله. وري باش بلى. شنو؟ بله. ويوعد أمام أي مفهم الأمري مفهم بابي إكرام. بله. ها أمر شيء بمعنى لغوي نه؟ بله. بمعنى طلب إيجاد الشيء. بمعنى طلب إيجاد تشتكي. طلب إيجاد تشتكي. بدش فعل أمريرة قال لك معنى هذا. بله. ود نحوي داشتي. بله. بو. بله. هذا الشربوني وان داشتي كقال. او و مختصر خوندیه دول داجي أمر بچند معنى. ده أو كده جمع الجوامع ده هذا كان بيستدو معناه جراس. بله. فعل عمل بله. كتاب بيستدو معناه. أجمع وهذا بيجب بيجوا بمعنى طلب إيجاد الشيء. جبوا احترازا جوان معاني أمري دن. بله. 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 لما جو بمعنى طلب إيجاد الشيء. جابوا لي برا. بله. بله. كرو أنا صيغة أمري ما جو بيستو دو بلتي زين فيها بيستو حشتاج. بله. معنى وين؟ بله. Tedî ji bo texyîr heye, ji bo tebkît heye, he? He ji tebkît mesela fe'tu bi suretin min mislihi. Debînin. بله. Ne emrê wan dike ba. Belê. Debînin. Hûn nikarin. بله. Tebkît heye, me got texyîr heye, emir ji bo wucûbê tê, emir ji bo istihbabê tê, he? بله. Ji bo tehwîl heye. Hewl, hewl. Qur'anê da bezîrê vana, misalê vana tamam hene kan. بله. Şey bu inşallah. بله. Aha. Demek ki he, بمعنى طلبي إيجاد الشيء. بله. بمعنى طلب إيجاد الشيء. بله. هذا معنوي حقيقي. بله. بله. اعتراف يعني إشارة كده ومراد بأمر بردا معنوي حقيقي. بله. يعني إذن ما مجازي. بله. معنى إذن ما مجاز. مجازي. أجي قولك. فنك تبر هكذا يعني أمر مشترك. بله. أمر مشترك. مشترك النظر تماما. هذا حقيقة الأمر ده مجاز غيري. بله. فهمت كده؟ بله. أجا بيجي مشتركة احتراز معاني ويد. بله. أم بيجي تدي فعل أمري ده حقيقة الأمر ده بله. وتشاقي أو معاني مجازية ده بله. جبال بله. إن شاء الله تشيبو. تدي كل جبو إباحتي كيتتي جالس الحسنة أو ابن سيرين. كيف أقول يعني؟ غازي هالدرساوي وغازي هرد درساوي. إن شاء الله تشيبو. بله. شقا خوش یا والله خوش ها اما ود نخوش بکن آری دعوة اجا بلي ان لم يكن يكون بله. يكون المضارع كان منجزم تحذف النون داخل سلبي عافر نون شوب ولم يكون ها لم يكن لم يكون واو شو ليتخاصم ما لم يكن لا سعد الدين اذا منوني حذف تشبيهها بحروف يعني يجب تخفيف ولم يكن بله. ولم أكن بغيا إن لم يكن للنون المؤكدة أجل نبج نون مؤكدة بله. نبج آه محل فيه جه يكون معجم جيوت بله. جيبوه بله. محل فيه بله. أه يجي محل مصدري بله. يعني حلول سيدا. محل يا اسمه مكان بله. بله. يا مصدري بله. بمعنى حلول حلول بله. وقوع وقوع. اگر ج نونت مؤكدة را محل تنبه جه تنبه بله. يا حلول تنبه فيه بله. دو مفهوم أمر ده بله. فليس بفعل وشاخي نفع. أو نفعل بله. أو نفع. نفع دور أو نفع نفع. ليه ما قلتش؟ لما محل يا مكان نار أه يانجي مصدري ميمي. آه إجا چیه نفعله؟ بل هو اسم للفعل بلكي أو اسمه فعل بله. اسمه فعل. فعل اسمه فعل ده اسم فعل جانا مصدر تين جانا اسم تين نورا كاري بله. تين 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 فعل. جانا معنا مصدر تين يقول فندلا زريق المال ندل الثعالبي بله. شاركت سوتي ده هذا والحصر حتم مع آت بدلا من فعله كالندل للذ كندل كندل الذي شيء شيء اندلا. هو ما بيصير ندلان كتير جي اندلا اندلا. بله. بله. اندلان يعني هو اللي فايف فاقي اندلان يعني اندل. اندل. بله. اوكي اللي فا اطلاق الجنازه نامي ولوي شو ان شاء الله بله. مثالوي. نحو صح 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 الله أكبر صح هذا بمعنى اسكت صح بمعنى اسكت دور. يعني اسم فعل بمعنى أمرية بله. وحي هل يقول حي هل السريدة بله. أي إيتيها. يا أسرع إليها بله. تمام بله. حي هل أبي حي هل مركبة من كلمتين بمعنى أقبل بله. بالبري أخذ دول بله. حي وهل هل شوف إن شاء الله بمعنى أقبل بله. يا قدم يا تقدم يا عجل يا تعجل بله. تمام بله. وانا وانا تثني بله. لكن لدي شرح المغنية ده بيقول حيالة زعما تصير حي. هي حيبتني بله. بمعنى أخبرني بله. زعما بله. بيقول قد يستعمل حياء وحده بمعنى أقبل بله. حي على الصلاة. ها. كما في قول المؤذن حي على الصلاة بله. هو طبيعي أو جوارك بلي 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 معنى أقبل إذا وشو وقابل النون وقابل النون بله. إيه قبول نون الخط خذ بله. بله. إن لم يفهم الأمر أجر أفني نفهم. ندفع بلى. بشي دعمكو بلى. الشرط بي بله. جرى أمر بده فهم كرم وقبول النون. وقبول نون بله. هما أم أجا قبول نون الخنك أو اسمه بله. اگر قبول نون الخنك أمر ندفع كرم بله. يا فعل مضارع. مضارع. مضارع بله. الشرط أمره هردو بله. اجتماع هردو هردو بله. هم قبول نون الخنك هم أمره بله. بدأ. بدأ فك بله. جواب قابل النوني إن لم يفهم الأمر فدي أجر أمري ندى فهم كلم بله. بله. ندى فهم كده. فهم كلم بالمعرف فهو فعل مضارع بله. أو يا قال من شيء يا مضارع. فعل مضارع. مضارع تمام بابا ليه تدري هل تضربن مثلا ولا إيه؟ بله. هل تضريبا. تضربن الله قبول فكرية ولا إيه؟ بله. Ama emri ناظف بله. ناظف بله. شخو جاوك التتمة دي تمام كروخ جبال قاعدة ايه امري وتدي فعل مضارع و اسم فعل تتمة بله. ها لما ياجي خوزين تو برلمش بك ها بله. قالش ها تفهم كلمة انا ما إذا بله. آه. إذا دلت كلمة على حدث ماض وبلكي تشتهى نقول يجي أنا ماضي بله. بلي قاوي كلمة دلالة بك سر حدثك ماضي بله. حدثك ماضي. سلمى. ماضي في مثلا أولا تقبل التاء بله. وقبول ت هناك. لخنك بله. كشتانة بله. لشتانة معنى افترى. هذه شتانة افترقت هي حدثة ماضية بله. بله. دلالة سر حدث ماضي. حدثك مقترنة بزمان ماضي بله. بزمان ماضي. وقبول تا فعل يا تا تنيس الخنكة بله. وشتانة مثلا نه بله. افترقا شتانة زي افترقا أصلا شتانة افترقا يعني بله. أه أو دلالة كسر القوة حدثك افتراقا ده بله. بله. زمان ماضي زمان ماضي. دلالة حدثك أو حدث واقع بالزمان الماضي ده. و قبولا تê li xwe de. بله. Lê şetanet. Karî bêjî. Doğru. Nayê Tünnet kelamê Arabî. Di kelamê Arab de tune karî. Keşetane. Ew ala hedefin hadirin. Ya delalet bike ser hedesekî hadir. Bele. Aha, zamanê na. Ew müstakbelî. Ya zamanê Müstakbel. müstakbel. Tamam. Bele. A لم ولم تقبل لم. بله. أري وقبوله لم يخنك. لم يخنك. بله. قبوله لم لم إيه وقت شيء لكن أوه ها والله. وكنا شيء أوه أوه بس بلي نأوه نأوه أوه أوه ليه؟ أجا إما كنت أوه أبيا أوه خاطيك بس أوه تمام بابي Bele. بله. آه هذه كأوه أوه Bele. أوه أوه فهي اسم فعل أيضا بله. أو جي اسمه فعل. اسم فعل Bele. أو جي اسمه فعل. اسم فعل لما تيجها دلالة بكسر حدثك ماضي ماضي قبول بلى. يعني دلالة كسر حدثك حاضر يا مستقبل بله. أو قبول اللبي لكن اللي قلنا بله صح. وقوة ليه قوة معنى أتوجع بله صح. تمام Bele. فهي اسم فعل أيضا الجديسة اسمه فعل. اسم فعل بله. اسم فعل. فعل دور قاله المصنف في عمدته بله. مصنف ابن مالك أبد كتابة خوي عمدة قفتي Bele. قلت أوش بردا؟ Bele. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. إيه.